بلیدہ و زامران ءِ پیر و کماش، ورنا و اے کاروان ءِ ہیرو، فرنٹ لائن ءِ سپاہی، میڈیکل ٹیم، پیرامیڈیکل اسٹاف اور رضاکارانا گوں دل ءِ جہلانکی ءَ مبارکباد دیاں کہ آہاں صدانی حسابا، آہاں صدانی حسابا نوجوانانا چہ سلکاری ءَ، چہ نشہ ءَ، چہ بدیں راہاں، چہ گمراہی ءَ کشت و یک شریں زندے ءِ توکا آورت۔ اور اے مبارکباد ءَ صرف من شمارا نہ دیگا ہوں، دنیا ءِ ہر کنڈا کہ بلوچ نشتہ، کہ آ اگر انچو کہ سنگتاں پیسرا گوشت کہ یورپ ءَ بہ بی، امریکہ ءَ بہ بی، یو کے ءَ بہ بی، خلیج ءَ بہ بی یا آسٹریلیا ءَ بہ بی، آ شمارا خراج تحسین پیش کنگا ایں، آ شمئے جہد ءَ سلوٹ کنگا ہاں۔ پرچہ کہ ہما کار کہ نااہلیں انتظامیہ ءَ، ہما کار کہ اے نیزگاریں انتظامیہ ءَ کت نہ کتا، ہما کار کہ ادے سرکار ءَ کت نہ کتا، آہانی دیما بے بس بوتگاں، ہما کار شما شتا انجام داتا، ہما ناممکن ءَ را شما ممکن بنائینتا۔ شمئے جہد ستا کرزیت، شمئے جہد ءَ را دنیا سلوٹ کنگا ایں۔ بلے چو ہم مہ بیت، چو ہم ما نوں ایمن مہ بیں کہ ما دشمن شکست داتا، ما منشیات ختم کتا، ما ادے اڈا ختم کتگاں، ما وتی مقصد ءَ کامیاب بوتگاں۔ چوش مہ بیت کہ دشمن پدا پشتا وار بکاں۔ پرچہ کہ اگر مردم وتارا غافل بکنت، خاموش بہ بیت، تو دشمن چہ پشتا وار کنت، ہما جہدے کہ مئے بوتا، ہما جہدے کہ نوجواناں کتا، آرا نقصان دات کنت۔ ہما وڑا کہ شما چوکنا بوتگے، ہما وڑا کہ شما جہد کتا، ہما کہ شمئے جہد ءِ بدولت ءَ مرچی ما اتکا اے اسٹیج ءَ سر بوتگیں، ہما رنگا وتی جہدا بداریت۔ پرچہ کہ اے علاقہ، اے ملک، اے جاگہ بلیدہ و زامران ءِ آؤکیں نسل ءِ واسطہ اے نسل بچائینیت و روت۔ ما شما بچاریں کہ وتی آؤکیں نسل ءِ واسطہ ما چی پش گیجگا ایں؟ ما یونیورسٹی و اسکول پش گیجگا ایں، ما شریں جائیداد پش گیجگا ایں، ما شریں چیز پش گیجگا ایں، ما مال و مڈی پش گیجگا ایں، یا ما منشیات ءِ اڈاں پش گیجگا ایں؟ تو اے منشیات ءِ اڈا کئے را ختم کنگی ایں؟ ایشی واسطہ جد و جہد کئے را کنگی ایں؟ یقیناً ایشی جواب ہمے بیت کہ ایشی جد و جہد انچو کہ ہمدے مردماں کتا، انچو کہ ہمدے پیر و کماشاں کتا، انچو کہ ہمدے ورناہاں کتا، تو ہمے رنگ ءَ اے جد و جہد مارا دیما دارگی انت، ہمے وڑا ہمے مارا دیما برگی انت، ہمے رنگ ءَ مارا دارگی انت تاکہ ما بریں وتی منزل ءَ سر ببیں۔ و اے منزل سک طولانی ایں، اے سفر سک لمبا ایں، اے سفر ءِ توکا دمبرگی نہ ایں، پرچہ کہ بلوچ تاریخ ءَ بچار، بلوچ تاریخ ءَ تو بوان، ترا بلوچ تاریخ ءِ توکا لگوری نہ ملی۔ بلوچ یک بہادریں قومے، بلوچ ءَ دشمن ءِ دیما شکست ہچبر قبول نہ کتا و مارا انگت چہ شما ہوں ہمے امید ایں کہ شما ہوں قبول نہ کنے۔ شما یقیناً دشمن ءَ شکست دئے۔ شما یقیناً دشمن ءَ نیست و نیزگار کنیت۔ ہمے رنگا کہ شما وتی جہد ءَ را داشتگ، ہمے رنگا اے جہد ءَ دیما بران کنے۔ انچو کہ ڈاکٹر طلال صاحب ءَ گوشت کہ سماجی کہ چینجز باں، سماجی تبدیلی کہ باں، آ آہستہ آہستہ کاہاں۔ بلے بلیدہ ءِ مخلوق ءَ اے سماجی تبدیلی آہستہ آہستہ ءِ بجاہ ءَ یک انقلابی شکلے آورت۔ ہما چیزانی گمان کہ سالانی توکا است اتاں، ماہانی توکا اتکاں، اے دراہ شمئے خلوص ات۔ انچو کہ پیسرا واجہاں گوشت، خلوص ات، اے دراہ شمئے خلوص ات، شمئے نیک نیتی ات۔ ہر جاگہ، ہر وہد ءَ کہ کار کہ نیک نیتی ءَ بہ بنت، خلوص ءِ گوما بہ بنت، اللہ ءِ رضا ءِ خاطرا بہ بنت، گڑا یقیناً اللہ وتی مدد ءَ ضرور راہ دنت انسان ءِ واسطہ۔ تو اے جد و جہد کہ بوتا، اے کہ استیں ناسورانی خلافا یک جہدے آغازے کہ بوتا، آ آغاز گوں نیک نیتی ءَ بوتگ، آئی آغاز انسانیت ءِ بچائینگ ءِ خاطرا بوتگ، آئی آغاز وتی آؤکیں نسل ءَ را چریشی ءَ رکینگ ءِ خاطرا بوتگ، آئی آغاز ماتانی ہما بچ کہ اے چیز ءِ حالا سرپد نہ بوتگ انت، نہ زانتگش کہ ما انسان ایں یا ما حیوان ایں۔ ہما بلوچ، ہما غیرت مندیں بلوچ کہ آئی لوگا مہمانے کہ اگاں ڈنا زال بلی پچے تاپیں، آرا ہمے چیزا گوارا نہ کنت۔ بلے ہمے نوجوان انچو کہ استیں دابا بوتا، آئی وتی مات گوہارانی ہمے پشکار برتا بہا کتا۔ مرچی شما اے جہدار کہ استیں آورتا اے جاگہ رسینتا۔ انشاءاللہ کہ مارا چہ شما ہمے امید بوتا، ہمے توقع بوتا، ما چہ شما ہمے توقع داشتا اور انگت تک دارنے کہ شما رویت ایشی ہما کہ گول شمے بوتا کہ اشارہ چہ جڑا ختم کنگے مئے کہ استیں گول بوتا، شما اشارہ بارے ہمودا سر کنے۔ سماجی تبدیلی کہ باں یک درچکی تو کشے یا کہ سماجی تبدیلی تو آرا کشے، آ چو فوراً نیا ہاں۔ مرچی اگاں ما شما 3 ماہ ایشی سرا جدوجہد کتا، یک جاگہی رستگیں، اے شمئے محنت بوتا۔ اے تبدیلی کہ مرچی اتکا، ایشی ما امید سالانی توکا داشتا۔ ہما سالانی امید ما شما ماہانی توکا اچیو کتگا۔ انچو کہ تو درچکی کشے، تو درچکا کشے آ ترا فوری ثمرہ نہ داں۔ آئی ثمرہ دیگے واسطہ ترا سال لگا۔ یک جدوجہدی کہ شما شروع کتا، یک جدوجہدی آغاز کی کتا، اے راہ نیما یل دیگی نہ۔ اے جدوجہد ہمیں وڑا دارگی ہیں۔ اے برگ و منزلہ سر کنگی ہیں۔ وتی علاقہ چریشیا بالکل پاک و صاف کنگی ہیں۔ اور ایشرا کہ شما ختم کت، علاقہ باقی مسئلہ ہم ہستاں، باقی معاملات ہستاں۔ شما ایشرا کہ وتی منزلہ بو سر کت، یک یک کا شما وتی تمامی علاقہ معاملات زور انشاءاللہ۔ مرچی تو اگر بچارے، بازیں جاگہاں سوشل میڈیا ہا یا کہ دنیا ہا لہتے میدگ انت، آہانی مثال دیگ بنت کہ پلان بازار پاکستان ءِ پلان کونا ہا یا دنیا ءِ پلان کونا ہا، آ میتگ ءِ مردماں، آ بازار ءِ مردماں وتی میتگ چو صاف و پلگار کتا، آودا کہ استیں سماجی کارکناں وتی علاقہ ہر حوالہ ہا بہترین رنگ ءَ برتا دیما۔ مارا اوں چہ شما ہمے امید ہیں کہ آؤکیں وقت ءَ انشاءاللہ شمئے مثال ءَ مردم دیاں۔ بلیدہ ءِ مثال مرچی دیگ بوگا ہیں، پدا انشاءاللہ دیمترا شر رنگے ءَ مثال دیگ بی۔ اور تاریخ ءَ تو بچار، پشتا کوہنتریں دورا تو بچار، بلیدہ ءِ وتی یک مزاجے، بلیدہ ءِ وتی یک استیں طبیعتے کہ آ یک جاگہی، تپاکی، ہمگرنچی، برادری، دوستی، محبت، آئی ہر جاگہ مثالانی توکا ہیں۔ تو ہمے مثالانی بنیادا، ہمے کوہنیں تاریخ کہ شمئے پیریناں ایر کتگ و شتگاں، ہمے شرم ءَ شما دیما بران بکنیں۔ او ہمے ورناہاں کہ مرچی علاج کتگ و اتکگاں، اے و نوئے عہدہ بکناں، اے و نوئے وعدہ بکناں، اشی پیمانہ بکناں کہ ما نوں اشرا یلہ دیں اور ہما کہ مئے برات، ہما کہ مئے سنگت کہ اشی ءَ چہ بچتگاں، ما ہمے جہد ءِ توکا وتی رول ءَ پلے بکناں و ہمراہداری بکناں و آہانی علاج ءِ واسطہ رضاکارانہ طور پہ آہاں کار بکناں۔ اور اے واجہانی کہ علاج کنگ بوتا، اے علاج انچو کہ ڈاکٹر صاحب ءَ گوشت، اے انڈور کہ علاج ہیں، صرف یک ماہ گیں یا زیادہ سے زیادہ 2 ماہ گیں۔ ایشی آؤٹ ڈور ٹریٹمنٹ کم از کم 1 تا 2 سال چلی۔ اے شمئے ذمہ داری بجائے کم بوگا نوں گیشتر بوتگا۔ شمارا ایشانا سوسائٹی ءِ توکا یک شریں عزتے دیگی ہیں، یک شریں مقامے دیگی ہیں۔ یک کسانے، مئے سوسائٹیانی توکا، مئے علاقہانی توکا یک چیزے الٹا چارگ بوتا اور آ کستے آ رنگے کہ کنگی بوتا، آئی ارا الٹا کتا۔ مثلاً کہ ہمے نوجوان کہ نشہ ءِ توکا بوتگاں، اگر اے یک دیوانے اتکگن تو کسا ایشانا وتی دیوان ءِ توکا نندگ گوارا نہ کتا، کسا ایشانی سلام علیک کنگ گوارا نہ کتا۔ ایشانا یک نشئی زانگ بوتا، ایشانا یک نشئی چما چارگ بوتگ۔ تو بجائے ایشرا کہ ما چہ وتا دور بداریں یا چہ وتی کرا بگلینیں یا وتی دیوان ءِ نندگا آئی ءَ گوارا مکنیں، باید ما ایشرا بلوٹارینتیں، ایشرا جست بکتیں کہ تو ایشی توکا پستگے، تئی مشکلات چی ہیں، تئی مسئلہ چی ہیں، تئی جنجال چی ہیں، تئی جیڑہ چی ہیں۔ اور دومی رنگا ہما ناسور، ہما موت ءِ سوداگر، ہما شیطان، ہما کہ مردم دنیا ءِ کستیں ہرچ خرابیں الفاظ آئی واسطہ استعمال بکن کم ہے، ہما انسانیت ءِ قاتل آرا ما واجہ گوشتا۔ اے یک بلائیں کستیں سسٹمے بوتا مئے سماج ءِ کہ آ الٹا بوتا، تو یک وجہ ایشی مستریں ہمے بوتا کہ آرا کہ ایشانی شکل ءَ ایشانی چما چارگی بوتا، ما آ چما چارتا، آئرا کہ ای چما چارگی بوتا، ما دومی چما چارتا و دومی حیثیت داتا۔ تو چہ شما ہمے ریکویسٹ ہیں کہ ہمے ناشرکارانا، ہمے شیطانانا، ہمے موت ءِ سوداگرانا مرچی ءَ چہ بعد ما تہیا بکنیں کہ یک دنیا ءِ توکا حقیرتریں مردمے حیثیت ءَ بدیں، یک دنیا ءِ توکا آرا کہ استیں انسانیت ءِ قاتل بہ سمجھیں، آئی حوصلہ شکنی ءَ بکنیں، بجائے کہ آرا واجہ ءِ درجہ دیگ بہ بی، بجائے کہ آئی کہ استیں سنگتی و آئی دوستی آرا وتی واسطہ فخر محسوس کنگ بہ بی، تو آئرا کنڈم کنگ بہ بی سوسائٹی ءِ توکا، تب جا کے سوسائٹی بننتے، تب جا کے معاشرہ ترقی کننتے۔ تو شمئے وقت ءَ باز نگریں، وقت باز کم ایں۔ یک دگہ ہمیش واجہ کہ اتکگ، اشانی علاج کہ بوتگ، اشانی پیرنٹس آنی اور علاقہ مردمانی واسطہ، اودے ڈاکٹرز آنی گیشتر گوشگ ہمے بوتگ کہ اشانا کہ اودا بریت اول وا ہما سوسائٹی ءِ توکا کہ نندا، ہما کہ اشانی میتگ و جاگہاں، اودا اشان ہمے چیز دستیاب مبی۔ اس صورت ءَ اشان سر عام اے وڑیں اڈہ مبی کہ آ فوراً بروں بزورنتی وتی کہ استیں ہما سسٹم ءَ کہ بوتہ دوبارہ شروع کتی بکناں۔ دومی اشانی واسطہ کہ اشانا علاقہ ءِ توکا، سوسائٹی ءِ توکا یک شریں عزتے دیگ بہ بی، یک شریں مقامے دیگ بہ بی۔ سیمی جو استیں اشانا 24 گھنٹہ کوشش بکنے کہ انگیج بکناں، اشانا مصروف بکناں، پرچہ کہ گوشنت کہ خالی دماغ شیطان ءِ لوگ ایں۔ مردم کہ بیکار بی، بے روزگار بی، لوگا نندی، تنہائی نندی، آ خامخا غلط سوچی۔ تو کوشش بکنے کہ اشانا وقتاً فوقتاً انگیج بکنے، اشانا کار بدیے، اشانا روزگار بدیے۔ کار روزگار خیر مئے گوش مئے دستی چیزے نہیں، بلے کم از کم اشانا بنندیں گوں دیوان بکنے۔ اگر دگہ کار اشان نبی، مرچی ڈگاری و مچی اکثر است، آہانا اے کارم بداں، ادا تلئی سر کارش بداں، مزدوری اش بفرماہاں، کسے ار باغی سر بچکی مزدوری کارو بھی بفرمائیتش، بلے کوشش بکنن کہ اشانا بے روزگاری میلاں۔ اشانا کہ استیں معاشرہ توکا ہما شریں مردم، ہما باعزتیں مردم کہ باقی استاں، اشانا ہما نگاہاں گوں چارگ بہ بی۔ اشانا کہ استیں، لسٹے توکا من لکھتے من شغل بکشنی بہترین کمی بیشی بی۔ اچھا، یک ایشت ما بیال کتگ، ایشانی خاص پیرنٹس اے چیزے خیال بکناں کہ ایشانا کوہنیں سنگتانی کرا میلاں، ہرچی کہ ایشانی کوہنیں سوسائٹی بوتا، آنچے بالکل کٹ بکننتے۔ آ سنگتا بلکہ شما وت ہم گندے، جب تک کہ آ شمئے رنگا نبی، جب تک کہ آ علاج نبی، جب تک کہ آ یلہ نہ دان، جب تک کہ شمئے مقام نہ آئی گوں دست تک مہ ملائنے، آ راہ گندے، آ راہ یلہ بدیے۔ ایشانی مستریں چیز ہمیش انت کہ ایشانا کوہنیں سنگتانی کرا روگ بالکل الگی نہ انت۔ سنگتاں درستیں ہبر کتاں، نوں ما وتی ہبراں گونڈ داریں۔ دگہ منی خیال ءَ ایشانی بارہ ءَ انسٹرکشن نہ بچتا۔ باز منتوار۔ اشت حاجی برکت صاحب، نوں پروگرام چمدا چی خلاص بی اور ما درست